سلام زخبركم تعزبتي سمونا في تصامتات سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبر الزعدم أمير علي. شامبيون كلابات كعس أجر دك أنوستي إيرترات مالي أب ستاديوم أسمرا بوقعي مجرجو عاتيوم. عبيت كعس أجر دك أنستيو بسرعة وددر أب تحت زبل تيما كاب حدا لقاتات حزك كاير زقني هاجرا وددر قانتات كعس أجر دك أنستي إيرترا تمالي أب ساعتات دحر قطري بدمو صنبل تزازيمم إزي إنهلو بقعت كعس أجر دك أنستي هاجرنا إن ممزانن ممعبالن علامة حزوز تخايدة نكل تسامنتات زقصله هاجراوي وددر عسر تخلت قانتات أب كل تمدب تما إلن نكل تواناج ونمسفسافين كودا دراقنين. بمسارات هاجرا فيدريشن أبناء دك إنستيو أتوكيرو خسرح سلزدلة تقدمايك جبر زلون تايو تي دهساس بقعت ناي دك إنستيو كوعس أجر دك إنستيو إرترا كم يمثل كرئيس لزلو حدا وددر سريع مالتي مجمرتا نتوي كفلي وددر سنة سرعتنا أبزنا مزجنا مالتي كم حسب أمتيوه تزنبرة فتأميت كا رعيمو نعون أصدقوا مالتي بدحريت السعب انتاي توددر كما يخنا بزبلي مالتي عند حركه دهسس كونكا قداماي كتفتشو زلكا اتن نطفتات فدريشن زوباتات ابناي كعس اجر دك انسيو بخا كما درجه لوان زبلي مالتي ناو خا اختمص اندحر كونكا خا تي بقصالي دزاربنا سرع وددر مغبارن سرع وددر زي مغبارن سلازلو نزونا بقمت اتينا بحافشه بهاجر درجه كمي عينت وددر كعس دك انسيو نسرع ابزبل نابو نطي بصحنا مالتي حجتي مجمريا خونه زلوخا بناي كلبات قرصي انت ودبنا تمراصي يخون مخنياتو غله زوباتات سرع ناي كلبات وددر سلازغبرا نعوخ تهرم من دحر كونكا حجي نام ناي كلبات بدرجه كلبات شامبيون ايرترا كسرح له تبايلو بو متنكا نحنا تبقيسنا له مالتي دحر زمصحته لك ابت زبلكا مالتي بخمي درجه بخمي يوتي صوتا ادرغاب كله ميزاناو እንደሆነ خيدو دحرينا توددر سنه سرعتم بزقربو طلب مسرت تفصام شماغلخا تزاريبو زصدقو مسرت اب كلته مدب يكون مالتي ወይ ካ ክልተ ደረጃ ይሓስ ተሓደ ቀዳማይ ደረጃ ኮይኑ ነናይ ክለባት ዞባ ማእከል ብፍላይ ብትካላት ተጠርኒፈን ድጻታ ክለባት ንዕን ዝወደበ ነይሩ ማለት እዩ እቲ ካልኣይ ደረጃ ግን ነተን ተሪፈን ዘለዋ ኣብ ዞባ ማእከል ብንኡ ዞባ ተጠርኒፈን ዝኸዳ ክለባትን ኣብ ትሕቲ ፌደሬሽን ዞባታት አንሰባ ጋሽባርካ ሰሜናዊ ደቡባዊ ቀይሕ ባህሪ ደቡብ ተጠርኒፉ ክኸይድ ኣሎ ተባሂሉ ማለት እዩ ብኡ መደካ ትውድድር ብክልተ ደረጃ توسيدو كاب علت حادث قابلو مع انت مزازم علت 16 خا كخيد قني مالتي بمسرته تعلامه يتدحساس كغبرالو بزبليو تمدب جميرو مالتي كوين دما بوقعت ወይ ካን መጻው ሆና ዝኸላ ደቅ እንስትዮ ኣብ ተፈላለየ ጋንታታት በለን ተንክለባት በለን አቡ ረኺብና ለና ማለት እዩ በፍላይ ኣብተን ስሩዕ ውድድራት ዝገብራ ንዝተፈላለየ ዓይነት ማለት እዩ ካብ حلو تلدات جميركا تخلقلتي الكا سكابات قعتي زترى الله بتزامدون كابتن ناي فيدريشن زواتات كاب زوا ماكل وصاي نزلواخا بلكاهم تمساسالي كتلعلن ويكا تصوتن جمجيمكا كوسوناي كمزي زبلنانون الوا مالتي اتقند ነገር እንታይ ሕጂ بخمه خانس خان زقصالنتو توحሶ مالتي اموداتاون زيركا هاجرا فيدريشن علاموس هاجر هيت غانتا نمسراتي قال ነገር አይኮንም ናው ክትበጽሕ ግን ንዑዝ በቅዕ ምድላዋት ንዑዝ በቅዕ ልምምዳት ንዑዝ በቅዕ ውድድራት ያ ክትገብር ዘለካ ማለት እዩ ሕጂ ኣብቲ መደብና ሃና ነዚን ክንጥርንፈን እንድሕር ኮይና ኣብ ናይ ሶከር ክሊኒክ በቲ ክፍለ ቴክኒካዊ ጽዎ ዘሎ መደብ ንኽለተ ዓመታዊ እቲኻ بدحريو بلوصات زخونا ካብ ተፈላለየ ዞባታት በዝራአናያ ክንረክብ ዓበተ ኽእሎ ለና ማለት እዩ ስለዚህ ኣብ ገዲውን ኣይትጽበየን ኢኻ ውድድር የለን እንዳበልካያው ፉልያ ተጻዋቶትካ ትረክብ ኢኻ ማለት እዩ ሕጂ እንታይ ማለት እዩ ዕድል ኣሎ ናይ ደቂ ልጅኻ ናይ ደቂ ተባዕትዮ ዝፈልየ ነገር እንድሕር ኣሎ ኮይኑ ግን እንታዩ ቅልጡፍ ለውጥ ናይ ምምጻእ ኣለዎ ንሳተ
حجي نكلب كوينن اتزلون نح اتزلون صوتا اتزيتسعرنت نات المنفس تاريخه اب حطير اوان حدا قرص كحز خالي مالتي ازو نحنا لعل خلت عامت زخيد سرحون زديو ايكونا وش خلت عامت ما سكر كلينيك اتينا نبسرو وددر انتينا نعو كنصرحو من نصقام يبلان مالتي أمني مزازم معلتي تمال السنبت كابز تخايدو نيفتس أمت صوتاتات كام مدبلة ججرت ندوبو بنين فتس أما بتسحن صوتات دما بعوت من محدار نؤزوبا ججرت سلسة ببادو تزازيموم ججرت دما كام مدبلة كابز تدلادلا قانتاتات قدام يدرجا بمحاز قبل الكوينام كمن دبهن فص امسترخبا غانتاتا دندن انشورانس دما صوتا بعود دندن ابلع الانشورانس سلسته بحد كزازن بمخالو دندن يا قدامي درجه بمحس شامبيون كوينام نايزوص إدما كم مدبه غانتا إنشورانس هاساي درجة بمحاس تشلاميت نحس مداليا تارجيتان 25 شحنا أفان كتكون كلا كم مدبله هاساي درجة زحز الزوب عن سبا تمساسال الشلمات عتيرام بزي كازي كم مدبه قال إتعود غانتا تشلاميت برور مداليا ما أكليتو وانجان 30 شحنا أفان ناي مدبله قال أي درجة عودتي الزوبا دوب تمساسال الشلمات عتيرام بزي كازون عودتي نايت أباي وانجان كاب مدبه غانتا دندن يا خوينا الشلمات ما أكليتو وانجان عتيرام أب دبل دما نايت أباي عوتي من محدار نؤزبا قدايف كوينا نتمساسال الشلمات جابيتام إذا كم زيلون كلون كم مدبه ناي كوباني هنس أسجن سفاني تسجي بلستي حلا ولدات كم مدبه غانتا دندن مسكانا محاري بلستي أمز جابت شوتو كم مدبه ناي غانتا دندن فتحويت يوهانس بلستي تسعواتيت كم مدبل زوب عن سبا الوام هبطن بلستي حلا وتلدات كم مدبل ناي ججرت يوليا عينهم بلستي أمز جابت شوتو كم مدبل ناي غانتا من محدار نؤزبا ججرت يوركابيل كفلوم بلستي تسعواتيت بمصوع نفس وقفن تشلمت حموش تشحن عفا كوينن بزي كازون أبتناي مزازم السنة سرعة بلوس أديانو تشليمن نيرن نعسر تخلت غانتاتات أب كلت جوجل نعسران كلت صوتاتات أب حد استاديوم بعسر شدشت ديانو نعسر تشدشت معلتات كلت وانا جن معتار ككايد زقني بعينه طفل زبالة هاجراوي وددر غانتاتات كعس أجري دك أنستيو كلت تشحن عسران حمشتن بصفف مسرحي ونطفتاتو أما علبو أبصح زلهم نهلو بقعتن درجان دك أنستيو تتصوت هاجرنا نممزانن بزيادة نمعبالو نكسر حلون نزحز علامة نمتكبار استبقس إزي هاجراوي وددر زي أمس أي بزحيل أودادبان درجان كقربيو رئيتوتات أبزا هاجراوي وددر استساتفو أسلت أنتن تتصوتن زردم قصال عبيت بني حبار عيويو زرقاقص امو نزبلت صنت فتات كعس اجر دق انستي هاجرنا ني حبار سراح يصبينا قداماي زيتا مهارنايو انتايو سفي عدلات ابناي دق انستي علنا اذا قداماي بحصيرو اب كلن زباتاتنا هنا سفي عدلات علنا كم زنري زلناون تن كابزوا ما كل له زباتاتنا تودادرتنا يمخان تخولون لعلي مالتي جكاتن نور وددرز قبرنا يزوا ماكل مالتي اذا حدا تمهرنا مالتي نزعد العجي خنتقمو له خنكل لنا ابزنا يسكر كلينيك ناكل عامه مدنا بلكع خنتقمو له خنكل لنا مالتي كلاي ات محدراوي اكايدا نايت وددركا انتاي كمسلكم زلو حجي حدا بلጫ طقيس كياخا نمنتاي ميزاناو خويني الكانس درجاتها سلازي خفلنا مالتي حجي درجاتها تندحر حليخايو مورال ويكاتي سايكولوجيكال ميك اب ناي تين دق انستي تحلو ياخا مس حنتي حيان زنبرت مس حنتي دغم زنبرت اندحر قطينكا ترغم يبلو تعدلاتو كتترفو تخيل ياخا مالتي سلاز ازون حدا تمرت عزبنا مالتي بعبي كن اب لعل دقفتي اب لعل وزته زلو كن كسرحلو زلو نغرات
ኣለና ማለት እዩ እዚ እውን ሓደ ካብ ተምሃርናዮ ማለት ብኸመይና ነቲ ተዓዛብና ደቂ ኣንስትዮ ከዓ ናብ ስታድዮም ንመልሶውን እዚ እውን ሓደ ካብቲ ትምህርቲ ክውሰድ ይከኣል ሕጂ ብፍላይ ኣብ ናይ ዞባ ማእከል ተወሪድና ክልተ ዓይነት የለ ኣሎ ብትካላት ዝጥርነፋ ኣሎ ብንኡሳን ዞባታት ዝጥርነፋ ኣሎ ሕጂ እቲ ብቕዓት ኣብያሎ ተልካ እቲ ጥርናፈ ተሓይሊ ወሳኒ እንዲንሱ ኣብተን ብትካላት ዝጥርነፋ ዘለዋን ማለት እዩ መጀመርያ ነተን ንኡሳን ዞባታት ብልቢ ክነመስግነ ንደሊ ማለት እዩ ንሕና እውን ንዕን ኣሚንና ኢና ናብዚ ውድድር እቲናየን 8 ጋንታታት ካብ ዞባ ማእከል ማለት እዩ ዘርኤና ነገር እንታይ ኣሎ ብዙሕ ነገር ዝተርፍ ኣሎ ማለት እዩ እዚ እውን ነቲ ዝገበሮ እንዳመስገና ብሕጂ እውን ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ክሰርሓ ከም ዘለውን ክንደፊእና ማለት እዩ ስለዚ እቲ ፍልልያቱ ብኸምኡ ጥራሕ ኢና ንሕና ክነፅቦ ንኽእል ማለት እዩ ዳሕራይ ናብ ሓደ ቅርጦ ዓይነት ኣጓዓዛ እውን ክትጓዓዝ ክትክእል ኣለካ ማለት እዩ ብሓንቲ ጋንታን ዞባ ማእከል ተንጥርንፍዎ እንታይ ምኾነ ንበልና እቲ ፀወታ እውን እቲ ሒዝዎ ዝወድእ መልክዕ ኣይመሓዘን ምደኸመ ነይሩ ስለምንታይ ን8 ጋንታ ናብ ሓንቲ ጋንታ ክትጥርንፈን ከለኻ ነተን ካልኦት ዕድል ዝተረኣያ ብዙሓት ርኢና ኢና ንዕኑ እውን ኣይምረኣያናየን እቲ ዕድላትና እውን ኣሉ ኣይንበልናን ማለት እዩ ስለዚ እዚ ኣብተን መንጎ ንኡሳን ዞባታት ናይ ዞባ ማእከልን ብትካላት ጥርነፋ ንዘሎ ፍልለይ ከዓ ክፀበቡን በቲ ሞያዊ ዓቕሚ በቲ ምሕደራ በቲ ውድድራት ክንእትዎ ኢና ማለት እዩ ሓንቲ ብዚኣ ከነብላ ዘለና ሃገራዊ ፌደሬሽን ድሕሪ ሕጂ እቲ ናይ ደቂ ኣንስትዮ ናብ ስሩዕ ውድድር ክእትዎ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ሶከር ክሊኒክ ተጠርኒፈን ንሳተን ብሙሉአን ማለት እዩ ኣብቲ ካልእ ዞባ ካብ ዞባ ማእከል ወፃእ ዘለዋ ነቲ ውድድራት ብስሩዕ ክሕዝኦ ከም ዘለዎን ግን ናህና ለቦዋ ይኸውን ማለት እዩ ጋንታ ደንደን ከም ዝበልኩ ብዙሕ ፃዕሪ ዝካየደላ ጋንታ እያ ቁርብ ኣብቲ ናይ ምጅማር ሻምፒዮን هرمات قال بزي حنا نيرن ستيل كمان تهاري من أنا نحكمنا زغدت على نابلس تتصواتيت من يسمى بعد زن مجيه قال هرمات نبي راح يجيب صوات عتينا لنا جينا يعني حسكاس أنا تقصالي عوضات نسول ناقش كل جينا ناقشنا نوت تكات ناقش ما عتينا لنا تمهاروا لنا لنا جيت ناقش تكات ناقبرنا تي قصال عوضنا خنقصله بعد من الصبح جيت تودرنت أبي إنشورانس أب سجن أبدندن بحكي يسرح له 5 لبدك نشيء يرى له كم زغل يجي دندن تجي نبلس ديكونس ولا درت كانت 5 له أنا يسرح بزح 5 بيناس أرينا نه قللت كانت يكون إنشورانس ولا سجن هجي خمو صبو قم مولت كانت تتزر كمان تنكالوت قم بعد ججرت ودايف مولت تترغيبون لك عبد ولا درت كأتواصل زغلة هذا صارت لي يسرح إذا كانت دندن تبه جناسي تفقرس له زولي أب ميدا يكون ولا غم ميدا وتأقى بكل نجار نتحقق زينا ولا أميدا قا كم زمش زخف نجار ترى أي فلتني بتأوايا قل ملا كل نجار سي تعمتي عدندن بزحكا كم زمش أبدندن شو عمت كيرة انتوالاتن كرمي أنا حسبات قلت في تواهيدين توهدت كم زمش تقبلت كاش دندن بتصبغ نجار خابس فقرها قالوا بعبي السيقة قوا هذا الناس قد أبز عوز بتحنا أنسي بحفشة الزقاي زغني صوتها بزحدك أنستي خمسة لوار يقوم لكم تعبيت كمت عند حركوينو قا صوتاتك بزحلو كلايكا بايتا خفت أرالو بحف بز ناشنال تيم حجي تفي لي يزلو سلازيس ناشنال تيم بحفشة خمت صالو أبزلوات تصاتس كل نفعاتين سلازس بايتا في الأرسال نحنا تواهيبنا دول حلافنات كابز زلنا ين لعله نصريحتي لهيبنا دول حلافنات إذا نابانا تراي جدر بخوين أي سمعنا نمن داي نحنا أبايتا نصرح لنا تنقلعوا أبايتا ينتفعل الله إذا نقولوا نزوبان هاجراو فدريشن نزوباو فدريشنات قال أنا بمنصر كريه الله أبتنا يزوبانا بزنا هاجراو ودرن في اللي الله أمنا يزوانا زكايرو در عبو درينا نكاي almost 9 دقائق نتصاب أبزقين 7 دقائق نتصاب هذا زي difference الله حجي زي ودر زي نحنا قم حلافنا كنعبيو كعبيان الساتن أبتدل الدرجة نزوبات راي ديكونس كابزوا وصانا هاجر كحسبهم زلون عاب ملغدي توعي بنادر أزقين نابانا تدربيات كترف أنا إدل يعني نمنتاي كتسألنا توحيسنا ينازن ولا زلنا خمسة نزي قداي كتسألنت أدهيبكا أنت تسرح له حدا عب نجار جنرال هنر نخلينا زول الأمنة على مجمرة نحنا كم جانتا حدا تجعنا لنا تجعنا خانتاي قدام ما يكون ولاد أنا حنا أتي باجت تحرين كلاي فاسيليت ندحر ديبلكا وزح نجار يتابع كاي
قداماي بقى دندن سجن إنشرانس دتصابونا بوددر نعنا تصابي أمنا يفلتو أو وددر نحنا بدهتينا نعم كل جزء مش نعانس ندارجنينا نحنا بتصاتنا تأمامنا نزاربولي حانت نجار نسوم زبده هنا نتصات بدق ندار خب كازخن قبر الكنيناز حجي دغونه سبره بحديد اللي كنا اتي غانتا دربحان دحر رقيباتا تصاتي كي تحسب بهرياوي نزم مفتحي ياخذ الليل دلو ناب عبيت التكالات منقست يصقعلو منقد ديو وي عبيتي غانت كلبات قدنت غانتا تدحزالو منقد دي اذا انت تفتيرو طرحنا نحنا اتدلو تصعناتاتكم بدهون خليلنا كندمدمون نحنا تتصات مفراي طراي كنا تتصاو نحنا نفرينا ندافرخا رئسات حزمه تنغرا بجاخي ازيو كم زخت كون يا تتصاويت كي ختراي اندابلكا اندالمنكا تتصاوت نمنتاي بيت خت كيدن كله كله يزي افغانتانا بزح تريوتات كومونيرو كابانا ون حموشه تتصاتو سيدو يا بزع مدند اذا عينت نيرو از بدهنين از درجه زخم توخيل ناتن مخياس قلي لنا يطمطو انت تصاتنا حجي تندترفا ولا تندخدا كمان صبو من نيتينا منيلن تنترفا اني عبيت كحسوا هم زلوني نحن حبرن بدحر حجي نعبيت انداتمتكا نتناي باجت ناي مودادر تخدي كون كاتر دلكا ناتك عقم اري خاص توداداري مهان كتامن كم زلكا اينا نحن خنامن اذا جين زندا غبرنا جين تدملكو تاكل نتغبو نجر نتن عبيت خلبات قديد تحزنا من قد تدفتر صبو نيرو يسمعنا كم ز عينت وددرات كعبلو እንደገና ትምርት ይቦምና ነይሮ ንፈለማይ ግዜና ይናርኢና ይኸም ንመት ኮርስ እንደቃንስ ያገዳሲ አብነት ምሕደራ ይቦምና ብደሐለፈ ናይ ጥዕና ሜዲሲን ይቦምና ነይሮም እንደገና ها ፖለቲካ ናይ ሃገርካ ጉዳይ ኳን ክትፈልጠሉ ሓንተ ጸዋቲ ብዛዕባ ሃገራት ሓቲታ እንድሕር ክትምልስ ዘይትኽእል ኮይና ወጽ ሜዲካል ናይ ጥዕና ናይ ሕክምና ነገር እንድሕር ትምርት ዘይብላ ተዳኣቲ ናይ ስፖርት ሳይኮሎጂ እንድሕር ዘይተማሂራ ንሃገርካ ይንጽብያና ማለት حجي نزي تتصقيطو سرحلو كوم خلاي بو منصرن كلاي عوت كمت انت خوين ودقات مجمريا خطمت كتكلاله نغين السعري لنا ندحر نفرح لنا هاغرايت غانتا اتنزلو انا ون كنكسرنينا تنقول هاغرايت غانتا مدلدال كاب حج مسرت تحيز انت دبغوسو حدا عب ነገር ابز حصره غزي هتدخل اب نسلنا نحنا ايرتراس كاب كعس اغرس مايتمنا يدقم حرغين دعقل خبالن كله سالو زين بين متين علنا مسرتنا تتصات خالونا اجس واي تعدلات انت دخفت دسم بلنمو ابز حصره غزي خان ገለ ነገር ምራና ሆይን ተራየና አሰልጣኒ ካድበካሎ አብቲ ጾታ ጸናህ ከያ ናቱርስ ጸቅጥሎ ምስቲ ድበካን ምስቲ አሚራ ዶሎን ሐዋዊስካ ገለ ነገር ትፈጥራለካ ሓንሳብ ካኒ ምስቲ ድብለካ አሰልጣኒ ካን ምስተን ተጻወት ዶሎ ገለ ነገር አሎ أب قالي يحجي خمسي نتن تتصاوت أنا زعنقت عينت سرحت يرأني يرو أب زواتات مالتي نعو حليفنا تنامير على لنا مالتي بتزبنا قاليفنا قاليو بناهنا دخيل له تدبنا خاني أب عوتها بتحنا مالتي تزبزها بروفيشنال إلى حسب مجمرتا هاجر كاجل نجار إخاص بروفيشنال كقيد مرة بلانا لين حق زروا يدلي إخا هاجر كاسي قال نجار كتتصوع بوزح تعرتات سعركا قال مالتي أمدب هذا نبرة أزين حيالاتين من البات أبت درجات نخن بتصح جزيه لأن خون أب من محدار كبابيتات مثل زواتات بنبرة كنت ما تعطاني دخانة عقمي تصنيحه مخنياتو زبلنا نتفت سلزي تصنيحه تي عقمن تماسا سالي نيرو من البات أبتي قال نايم محدار كبابيتات زوبانا حجي كبسمات زماتا تصاوتي افتنات صنيحن فتنا ودين ينمصيانانا شوعت معلتخا نخلن اكيبنا هنا ابزي وددر قريبنا تي زنصبارقو نطفاتات تاريخيا كن بحقي مسات ينيرو ولاون تغبرو زغبن نغرات نغيرناين اتين بغبري يتغبرو نيرن نججرت نزا لو معلت وانጫ زوسدت غانتا ፍጹም ቀላዕ አና ሰዒራትና ምክንያቱ በዲህና 0-0 ይናወጽና ጂምስ ገጀረት አክል ጋንታ ነዊሕ ዓመታት በሓንሳ ሰጠርና ፈቀለው ወህደት ደለወን መኪተን መውጻእን ከማን አና ናይ በሐቂ ደስ ደብለና እዚ ውድድር ናይ ደቂ ንስትዮ ኣብ ዞባና ነኸ ቋርጽካ ነምሕፀኖ ደለና ነገር ንስዩ ማለት ሸፊንካ ተኸውን ነገር ውን ስለዘየለ بفلاي فدريشن كعس أجري زوبا عن سبا نزنا جرزي أتكره قبر اللهم زلوا يد محسن مخنياتو
ንውድድር ኢልካ ጥራይ ዓመት መጻኢ ሰብ ደቂ ኣንስትዮ ጥርንፍ ኣቢልካ መምጻእ ቁም ነገር ዘለዎ ኣይኮነን ምክንያቱ መጀመርያ ንነፍሰን ድሓረይ ንሃገረን ዞብአን ድሓር እውን ሃገር ድውክላሉ ኣጋጣሚ ስለ ዝኾነ ብዕቱብ ክትሓዝ ኣለዎ እዚ ናይ ዞባ ማእከል ውድድራት ናይ ምድብ ሀ ዝነበረ ብጣዕሚ መሳጢ እዩ ከምኡ ተን መምሕዳር ከባቢታት እውን ኣብቲ እተን ምድብ ሀ በፂሐንኦ ዘለዋ ደረጃ ንክበፅሓ ደገፍ ክግበረለን ኣለዎ እተን መምሕዳር ከባቢታት ምክንያቱ ዓቕመን ርኢና ኢና ካብቲ ናትና ዓቕሚ ዝበልፅ እውን ኣይኮነን ስለዚ ንዕን እውን ሓያል ደገፍ ጌርካ ምስ ገለ ትካላት ኣታሒዝካ ወይ እውን እቲ መምሕዳር ከባቢ ባዕሉ ባጀት ሰሊዑ ድሕይላሉ መንገዲ ክፈጥር ክኽእል ኣለዎ ዕቤት እንተዳ ዝድለ ኮይኑ ክግበር ጥራይ ዘለዎ ብዘይ በዓል ሕደር ኣብ ዞባና ከምዚ ዝበልኩሞ ኩዕሶ እግሪ ናይ ብሓቂ ስታዲየም ከረን ይዕለቕልቕ እዩ ኣብ ኤርትራ ወላ ሃገራዊት ጋንታ ክትፃወት ኣብ ከረን ተትፃወት ኢና ንብል እዚ ብዘይ ቃል ዓለም ንዛረበሉ እዩ ምክንያቱ ብሙሉእ እቲ ኣብቲ ከተማ ዘሎ ሰብ ትካሉ ዓፅዩ ስታዲየም መፂ ፀወታ ትከታተል ክሳብ ሃገራዊት ጋንታ በስመራ ውድድር ከተካይድ ከላ ክንደይ ኣውቶቡሳት ተፃዒና ካብኡ ኣውቶቡሳት ሲኢና ኢልና ንጥርዓሉ ኣሎ ኣብዚ መፂና ደገፍ ንኽነብ ንሃገራዊት ጋንታ ሕጂ እቲ ስምዒት ናይ ስፖርት ኣብ ዞባና ብጣዕሚ ሓያል እዩ እንተኾነ እዚ ናይ ደቂ ኣንስትዮ ብዙሕ ኣተኩሮ ኣይተዋህቦን ፀኒሑ ምምሕዳር ከባቢታት ተበጋጊሱ ኣሎ ብትርኽ ሕዝኦ ከም ዘለዎ ንሕና ከምሕፀን ንደላ ሕጂ ውድድራት ሕጂ ቅድሚ ሕጂ ነይሩ እዩ ኣብዚ ዓመት እዚኣ 2024 ኣይተኻየደን ብጉዳይ ባጀት ክኾን ይመስለኒ ከም ናተይ ርድኢት ስለዚ ዓብይ ፅልዋ ኣለዎ እሞ ኣብ ደቂ ኣንስትዮ ኣብ ደቂ ተባዕትዮ እኮ ብባዕልዩ እቲ ናይ ፀወታ መንፈስ እውን ስለ ዘለዎም እቲአን ግን ናይ ገዛእ ርእሰን ምስቲ ስድራ ቤት ዝተኣሳሰር ኣላይነት ስድራ ናብአን ስለ ዝኾነ ናብ ኩዕሶ ባዕልኻ ውድድር ኣሎ ኢልካ እንተዘይምፅኢኻ ናብ ኩዕሶ ክትረኽበን ስለ ዘይትኽእል በዳህ እዩ ዋላ ናይ ደቂ ኣንስትዮ ብፍልይ ዝበለ ማለት እዩ ደቂ ኣምሓረ ፀወታ ተፃወቲ ኣብ መንደፈራ ኣብ ዓዲ ቀይሕ እንደሪእኻዮ እቲ ሜዳን ናይ ገዛእ ርእሱ ፍልልያት ኣለዎ ንኣብነት ናይ ዓዲ ቀይሕ እንተኮይኑ ዳርጋ ብእምኒ ዝተመልአ ዋላ ተኳዓትካ እምኒ ዝወክል ማለት እዩ ኣብቲ ካልእ ሜዳታት እንተሪእኻ እውን ናይ ደቂ ኣምሓረ ፅበት ኣለዎ ኮይኑ ተሪፉ ናይ መንደፈራ ከማን ይሓሽ ማለት እዩ ስለዚ ኣብ ዝበልካዮ ንባዕሉ ናይ ገዛእ ርእሱ ጉዳያታት ነይርዎ ቆላሕታት ዝግበረሉ ከዓ ፅቡቅ ሕጂ ኣነ እንታይ እዩ ናይ ዞባ ማእከል ዝነበራ እተን ምምሕዳር ከባቢታት ወይ ድማ እተን ናይ ንእሳን ዞባታት ክለባት ዓመት ሙሉእ ኣብ ፀወታ ከም ዝነበራ ኮይኑ ዝርዳእና ኣብ ልምምደን ፅቡቅ ገይረን ከም ዝሰርሓ እዩ ዝርዳእኒ ንሕና ከዓ ካብ ናተን ተማሂርና ብዝተኻእለ መጠን ውድድራት ክስርዕን ዓብይ ዝኾነ ናይ ፀወታ ዕድላት ክፍጠረለንን ናትና ይላዎም ማለት እዩ ዙር ኣልጀርያ ትማሊ ሰንበት ብሻምናይ መድረኹ ቀፂሉ ተኻይዱ ዝተረኸበ ውፅኢቱ ይስዕብ ኣብዛ መድረኽ ድማ ተቐዳድምቲ እታ ዝነውሐት መድረኽ ማለት ብ97.8 ኪሎ ሜትር ዝርሕቐት ውድድር እዮም ሸፊኖም እዛ መድረኽ ክልተ ናይ መንጎ ናይ ነጥብን ዓቐብን ቅፅበታዊ ውድድር ሰሪዓ ብምንባራ ንማሊ ኣንበሳ ዓቐብ ለቢስዋ ዘሎ ኣባል ሃገራዊት ጋንታ ሄብሮን ብርሃነ ነቲ ምስ ካልኣይ ዘሎ የሱፍ ሮጎግ ይፍልልዩ ናይ ሓደ ነጥቢ ንምዕቃብ ፃዕሪ ከድልዮም ምዃኑ ከም ርድእ ወሲድዩ ናብዚ ውድድር ኣትዩ ኣብዚ ውድድር ፋልማይ ኣህጉራዊ ውድድሩ ኣብ ምክያድ ዝርከብ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ናኦድ ብርሃነ ንኣልጀርያዊ ሱሌይማን ባርሊስ ሒዙ ካብ ዓባይ ጉጅለ መሊቑ ኣብ ዝተወሰነ ርሕቐት እውን እዞም ክልተ ተቐዳደምቲ ንዓባይ ጉጅለ ክሳብ ናይ 3 ደቂቕን 40 ካሊእትን ናይ ግዜ ጋ ከንፅፉላ ክኢሎም
إذا مدرخ تازنا واحد مدرخن عقبة تاز حقفة مدرخ بمنبار دمام تي أبناي بيج أماليا بناي معلت في اللي ترايز غتصل زول مريحنيات كمون أبناي بس عقب زقبر زول وردر في الليات كفتر تثبيت تجرلا وردرا زجمرت مدرخيام أقدم أبسوسا كيلومتر أبز نمرتنا بيت توهب نكسبتا وردر نعود برهانن سليمان بارليس بمسعر قدامي كوينو حنصات بمرقاص لعويتم نعود كمسار أبالات حقرود جانت إيرترا دحر ميلكاس ماكله أبكالا درجة سرع حيا نكسبتا وردر كيلايوم نعود برهانن مسكالاي رؤسو 8 كيلومتر مستوقعز عباي وجل سلازر كبتهم بحبار كعزهم كاتسيلهم 114 كيلومتر جن عباي وجل أبكلت تمقيلام إيرتراويان زي بالله نبي أماليا زلبس ياسين حمزة زنبرة 10 كلتن تقادمتي زحقفت جوجل أب قدمي تفتيرام هجرود جانت إيرترا دمان دحرويت جوجل نمج صنبار مولا حلافنة وسيدا كوا انت سرحت نتا جوجل كيركبت تاجن صبوتا أمز الزام معراف بسيحوم أبزا مدرخ الجرياوي يوسف روجوجي نتن زنبرة كلتن عقب نتبي زوهو بامس قداميت جوجل سلسة عوتلن ماليا أم بس عقب كاب هيبرون برهانة كركا بقيلوم أمودا تقداميت جوجل أبز كيرتو قطبة وردر الجرياوي أبال غانتا مايلودا كلب دي الجر ناجب أصال محمد نوردرو بسلس ساعة 5 كلتن دغن 10 كاليتن بمزام عود شام ناي مدرخ زور الجريا خوينوم أبال مدار مرحنا يزور الدر ياسين حمزان ودقانتو حمزة عمارن دمام كاب عود ناجب جزيكي كسرو كالعين سالسين ترتحيزوم حنصات رقيصوم إيرتراوان تقادمت بالعلي 3 دقائق دحيروم أغريلو أتش مبل 25 هيبرون برهانة مبل 26 ميلكاس ماكله مبل 27 دانيو فتصم برهان مبل 28 نور أحمد عبد الوهاب مبل 31 ناور برهان دما مبل 38 ترتحيزوم حنصات رقيصوم بز مسرد بهول الساعات ياسين حمزة ب 26 ساعة 26 دقيقة 51 كاليتن مس إيرتراوان تقادمتي زنبرو ناي غزي غاغان صيفوم أخليلو أتشم بسلسة دقيقة 27 كاليتن دحيرو مبل 21 هيبرون برهانة بسلسة دقيقة 33 كاليتن دحيرو مبل 22 ميلكاس ماكله بسلسة دقيقة 38 كاليتن دحيرو مبل 23 دانين فتصم برهان بسلسة دقيقة 34 كاليتن دحيرو مبل 24 نور أحمد عبد الوهاب 10 دقيقة 3 كاليتن دحيرو مبل 34 ناور برهانة دما ب 18 دقيقة 33 كاليتن دحيرو مبل 4 كاليتن ترتحيزو بنت بي الجرياوي ياسين حمزة بتسعن 3 نتبي مريحنتو أسفيحوم ميلكاس مأكله ب56 نتبي كالاي نعود برهانة ب8 نتبي مبل 10 تحدم هيبرون برهانة ب5 نتبي مبل 10 دانين فوتصم برهان ب4 نتبي مبل 10 شعته نور أحمد عبد الوهاب ب2 نتبي مبل 30 حدن ترتاحيز اللوم أبنيان بس عقب الجرياوي يوسف روجوجي ب35 نتبي مريحنة نيزور الدركاب هيبرون برهانة تركيبهم هيبرون برهانة ب4 نتبي كالاي دانين فوتصم برهان دما ب1 نتبي مبل 10 سلسة ترتحيزهم الجرياوي عبد الله ميموني مريحنة بولس من السي كاب ميلكاس مأكله تركيبهم بغانتا الجرياوي كلب مادر مريحنة نيزور الدركاب هاجرود غانتا إيرترا تركيبهم كاب قداميت مدرخ كساب نايت مال مدرخ نزور الدرب مريحنا تاخد كلشو تصنحت حقروت غانتا بشكلتا إيرترا كاب مرحيت ب10 دقيقة 30 كلتن كاليتن دحيرا نابشات شايترتا وريدا زور الجريا لهم سوني تقادمتي بزكايدو 289 كيلومتر زرحقت ورد قصيلو وعيللهم إيرتراوان تقادمتي بينيام جرماي ناتنايل تسفات يونن تمالي أبني حدا معالت ورد فيجروا شامبيونز كلاسيك تساتيفوم إيرتراوان تقادمتي أبال موفيستان ناتنايل تسفات يونن أبال انترمارش وانتي بينيام جرماين ساتوفولو فيجروا شامبيونز كلاسيك تمال السنبت نسال سايقزيو أبي إنغاريت هاجر بورتوغال تخايدوم زور الدركم زقدمو استقلت لو معامبت نسال سايقزيو زكير زلو الدر كوينو أب زقدم خلت ورد أبالات بيلجيماويت كلاب سودال كيكستابيوم تعويتملون صوتان خزازم 4 كيلومتر مصرفو أبال موفيستار ناتنايل تسفات يونن أبال إيديكيشن ميشيل فالغرينن نتي أب كرميت بينو زنبرا إيطالياوي أبال إنيوس فيليبو غانا نمركاب كاب عباي جوجلس كاتو جيروم ناتون فالينين 8 كيلومترات بحبار دحر مقعزوم بعباي جوجلتو كبيتوم نزانيت مال وردر أبال يونايتد عربيان إميريتس بورتوغالاوي أنطونيو مورغاودو أمو داتا كيلومترات لكعو بوتا مريت صومت كعت فنيوم نفلليات بمعقاب دمان وردرو ب4 ساعات 35 دقيقة 40 شوعة كاليتن بمزام عود فيجروا شامبيون
ሰውነት ክላሲክ ኮይኑ አንቶኒዮ ሙርጋውዶ ሓምሻይ ፕሮፌሽናል ዓወቱ ኣብ ጽምበለሉ ክለቡ ዩናይትድ አረቢያን ኤሚሬትስ ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድራት መበል 199 ዓወታ ሰኒዳ ካልአይቲ ጉጅለ ብ5 ኸሊታት ድሒራ ኣብ ዘካየረቶ ቅጥበታ ውድድር ፈረንሳዊ ኣባል ሶዳል ኩኪስቴ ፖል ማግኔር ካልኣይ ኮይኑ ተዓዊቱ ነዛ ውድድር ንምዕዋት ሓደ ካብ ሕጽያት ኮይኑ ዝቐረበ ቢንያም ግርማይ ድማ ብተመሳሳሊ ግዜ ድሒሩ ሻድሻይ ተርታ ብምሓዝ 7 ናይ UCI ነጥቢ ናብ ሕሳቡ ኣታው ገይሩ ሻምፒዮን ኤርትራ ናትናኤል ተስፋ ጽዮን ድማ ብ10 ካልእታት ድሒሩ መበል 22 ተርታ ሒዙ ሕንጻጽ ረጊጹ እዚ ከምዚ ልንከሎ ካብ ግዜ ናብ ግዜ ዓንዲ ሕቆ ኣሜሪካዊት ክለብ ሊደር ትሬክ ምዃኑ ዘመስክር ዘሎ ኤርትራዊ ኦሎምፒካዊ ተቃዳማይ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ኣብቲ ሎሚ 17 ለካቲት ዝፍለም ዙር ሕቡራት ኢማራት ዓረብ ምስ ክለቡ ብምዃን ክወዳደር እዩ ኣማኑኤል ናብ ውድድር ዘመርሕ ዘሎ ካልኣይ ናይ መድረኻት ዝሓቁፉ ውድድራት ንምክያድ እዩ እዚ ብቕጽል ስም ኢጣልያዊ ገዲም ተቃዳማይ ማርኮ ፓንታኒ ዝጽዋዕ ኤማ ኣቐዲሙ ካብ 5 ክሳብ 9 ለካቲት ኣብ ዝተኻየደ ቮልታ ኮሚኒታ ቫለንሽና ዝተሰመየ ውድድር እዩ ናይዚ ዓመት ሕሳቡ ከፊቱ ኣብዛ ቀዲሙ ዝተገልጸ ውድድር ክለብ ሊደር ትሬክ ኣብ ቀዳሚት መድረኽ ኣብ ዝተኻየደት ናይ ጋንታ ናይ ግዜ ውድድር ቀዳማይ ተርታ ሒዛ ውድድራ ክትዛዝም ግደ ኤማ ከም ወትሩ ዘይቋርጽ ዛራ ኮይኑ ቀሪቡ ኣብዚ ሎሚ ዓመት ሸውዓይ ግዜ ዝካየድ ዙር ሕቡራት ኢማራት ዓረብ ዝሓለፈ ዓመት ውድድር 25 ናይ መድረኽ ዓወታ ዝሓፈሰ ዕውት ሻምፒዮን ዓለም ዙር ፈረንሳን ጂሮ ዲ ኢጣልያን ዝኾነ ስሎቬንያዊ ኣባል UAE ታደይ ፖጋቻ ምስ ክለቡ ብምዃን ናይ ፈለማ ውድድሩ ናይዚ ዓመት ከካይድ እዩ ኣብዚ ካብ ግዜ ናብ ግዜ ዕቤቱ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ዙር ሕቡራት ኢማራት ዓረብ ከም እስጳኛውያን ካርሎስ ሮድሪገዝ ፔሎ ቢልባኦ ብሪጣንያዊ ኦስካር ኦንሊ ኮሎምቢያዊ ኢነር ሩቢዮ ኦስትሪያዊ ፌሊክስ ጋል ኮሎምቢያዊ ሰርጆ ሃይጉታ አውስትራሊያዊ ሚሼል ስቶረር ቤልጅማዊ ሌኖርት ቫን ኢትቨልት ኢጣሊያዊ ጁሊያ ቺኮነ ብሪጣንያዊ ሁዝ ካርቲ ሆላንዳዊ ኦላፍ ኮይጅ አውስትራሊያዊ ጄይ ቫይን ካዛክስታናዊ አሌክሴይ ሉሴንኮን ዝኣመሰሉ ሱሙያት ተቃደምቲ ክሳተፉ እዮም ዙር ሕቡራት ኢማራት ዓረብ ከምቲ ኣብ ላዕሊ ዝተገልጸ ሎሚ ዓመት ንሸውዓይ ግዜ ዝካየድ ዘሎ ውድድር እዩ ኣብ ዝሓለፉ 6 ዓመታት ነዚ ውድድር ዝተዓወትሉ ተቃደምቲ ምስ ንዕዘብ ኣብ 2019 ስሎቬንያዊ ፕሪሞዝ ሮግሊች ናይ ፈለማ ዓወት ናይቲ ውድድር ክኸውን ዝበቕዐ ተቃዳማይ ነይሩ ኣብ 2020 ብሪጣንያዊ ኣዳም ያተስ ኣብ 2021 ከምኡውን ኣብ 2022 ስሎቬንያዊ ታደይ ፖጋቻ ኣከታቲሉ ንክልተ ዓመታት ተዓዊትሎ ኣብ 2023 ቤልጅማዊ ሬሜኮ ኤቨኖፐል ዝሓለፈ ዓመት ድማ ካልእ ቤልጅማዊ ሌኖርት ቫን ኢትቨልት ነዚ ውድድር ተዓዊትሉ ነይሩ ኤርትራዊ ኣትሌት ሙሴ ስቲፋኖስ ትማሊ ኣብ ማራቶን ካስቴሎ ካልኣይ ደረጃ ሒዙ ኤርትራዊ ኣትሌት ሙሴ ስቲፋኖስ ትማሊ ሰንበት 16 ለካቲት ኣብ እስጳኛ ዝተኻየደ ማራቶን ካስቴሎ ኣብ በኹሪ ናይ ማራቶን ውድድሩ ካልኣይ ደረጃ ሒዙ ብሉፅ ዓወታ መዝጊቡ ነዚ ውድድር ኬንያዊ ኣትሌት ወስሊ ለዳማ ንውድድሩ ብ2 ሰዓትን 2 ደቂቃን 41 ካልእትን ብምዛም ቀዳማይ ኮይኑ ተዓዊትሉ ኤርትራዊ ኣትሌት ሙሴ ስቲፋኖስ ድማ ንውድድሩ ብ2 ሰዓትን 14 ደቂቃን 26 ካልእትን ብምዛም ካልኣይ ተርታ ብምሓዝ ተዓዋቲ ብሩር መዳልያ ኮይኑ ካልእ ኣብዚ ውድድር ንፈለማ ግዜኡ ዝተኻፈለ ኬንያዊ ጁልየስ ኪፕ ኮይች ድማ ሳልሳይ ተርታ ብምሓዝ ተሸላሚ ነሓስ መዳልያ ኮይኑ ኮሚቴ ስፖርት ንኡዞባ ጋላ ነፍሒ ንስፖርተኛታትን ኣለይቶምን ኣተባቢዑ እቲ 8 ለካቲት ዝተኻየደ ናይ ምትብባዕ መደብ ኮሚቴ ስፖርት ንኡዞባ ጋላ ነፍሒ ጸብጻብ ስራሕ ናይ ዝሓለፈ ዓመት ድሕሪ ምቕራብ ኣብቲ ዓመት ብሉፅ ውፅኢት ንዘምፁ ስፖርተኛታትን ኣለይቶምን ኣተባቢዑ እዚ ናይ ምትብባዕ መደብ መቐፀልታ ናይቲ ዓመታዊ ዝካየድ ምትብባዕ ስፖርተኛታት ኮይኑ ሎሚ ዓመት ንኡዞባ ጋላ ነፍሒ ኣብ ተካእቲ ተቃደምቲ ማውንቴን ባይክ ደቂ ኣንስትዮ ሻምፒዮን ዞባ ማእከል ዙር ዞባ ማእከል ከምኡውን ዋንጫ ናጽነት ብዓብላሊ ውፅኢት ክትዕወተሉ ብምኽኣላ ብተካእቲ ኣትሌታት ጎብለ ዞባ ማእከል ኮይና ዓብላሊት ውፅኢት ከም ዘምፀት ከምኡውን ኣብ ዳኮርሶ ደቂ ኣንስትዮ ምስ ዘለዋ ኩሉ ሕፅረታት ተወዳዳሪት ጋንታ ኮይና ኣብ ዙር ዞባ ማእከል ቀይሕ ነጠብጣብ ማልያ ኣንበሳ ዓቐብ ክትዕወት ብምኽኣላ ካብቲ ዝዓበየ ዓወት ናይዚ ዓመት ኮይኑ እቲ ንኣሳብ 3 ወርሒ ዝተኻየደ ውሽጣዊ ውድድር ኩዕሶ እግሪ ዕዉታት ዝኾና ክለባት እውን ኣብቲ ዕለት ካብ ኣመሓዳሪ ንኡዞባን ዝተፈላለዩ ሓለፍቲ ጨናፍር ሚኒስትርታትን ናይቲ ንኡዞባ ዝተዳለወሎም ሽልማት ተቐቢሎም ኣብ መወዳእታ ቃል ዘስምዐ ኣመሓዳሪ ንኡዞባ ጋላ ነፍሒ ኣቶ ማሓረ ዮሃንስ ንኩሎም ስፖርተኛታትን ኣለይቶምን ድሕሪ ምምስጋን ስፖርት ማለት ባጀት ስለ ዝኾነ ምእካብ ባጀት ብዕቱብ ክስራሕ ብመንፅር ድማ ንጥፈታት ስፖርት ኣብቲ ንኡዞባ ክሰፍሕ ከም ዝኽእል ከምኡውን ሰብ ፀጋ ኣብ ስፖርት ኣበርክቶ ክገብሩ ተላብዩ
ንዞባ ጋላ ነፍሒ ኣብ ዓውዲ ብሽክለታ ዳኮርሶን ማውንቴን ባይክ ደቂ ኣንስትዮ ከምውን ብደረጃ ግራስሩት ኣብ ኣትሌቲክስን ኩዕሶ እግርን ከም ትነጥፍ ይፍለጥ መበል 18 ሰሙን ስፖርታዊ ቅነ እዚ ምዕራብ ትማል ሰንበት ኣብ ስታዲየም ዓሰብ ብወግዒ ፈሊሙ ኣብቲ ኣዛዚ እዚ ምብራቕ ብርጋዴር ጀነራል አብርሃም ዓንዶም ኣዛዚ እዚ ህዝባዊ ሰራዊት ብርጋዴር ጀነራል ተኽለ ልብሱ ኣማሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ዝርከብዎም ኣዘዚ ሰራዊት ሓለፍቲ ኣካላት መንግስትን ግንባርን ብርክት ዝበሉ ኣባላት ሓይልታት ምክልኻልን ዝተረኸብሉ ናይ መኽፈቲ ስነ ስርዓት ክለባት ብዘካየዶ ሰልፍን ጉጅለ ባህል ንስሪ ብዘቕረበቶ ስነ ጥበባዊ መሰናድኦታትን ደሚቑ ነይሩ ሓላፍ ስታፍ ሓበሬታን ጎስጓስን እቲ እዚ ኣቶ ሃብቶም ተስፋ ማርያም ኣብ ዘስምዑ ቃል እዚ ብውዕውዕ መንፈስ መጋረጁ ዝቕንጥጥ ዘሎ ስፖርታዊ ቅነ ኣቐዲሙ ኣብ ውሽጢ ክፍለ ሰራዊታት ብደረጃ በጦሊነታትን ብራጊድን ዝተኻየደ ስፖርታዊ ውድድራት ተዛዚሙ ናህሩን መንፈስ ተወዳዳርነቱን ከይጎደለ ከሎ ይካየድ ብምህላው ፍሉይ ከም ዝገብሮ ብምጥቃስ ኣብዚ ዓመት እቲ ኣብ ከተማ ዓሰብ ጥራይ ዝካየድ ዝነበረ ኩሉ ዓይነታት ስፖርት ዝበዝሐ ሰራዊት ብኣካል መታን ክዕዘቦ ኣሃዱታት እቲ እዚ ኣብ ዝርከባሉ ቦታታት እውን ክካየድ ብዝወፀ መደብ መሰረት ኣብ 3 ቦታታት ማለት ኣብ ኣቦ ኪሎማን ግብዶን ሜዳታት ስፖርት ክስራሕ ከም ዝኽኣለን ክለባት ኣብ 2 ምድባት ተኸፊለን ኣብ 4 ሜዳታት ከም ዝገጥማ ሓቢሩ ኣቶ ሃብቶም ብምውሳኽ እቲ ስፖርታዊ ቅነ ን2 ኣዋርሕ ዝቕፅልን ብክልቲኡ ፆታ 10 ክለባት ዝሳተፍዎን ኮይኑ ውድድራት ኩዕሶ እግሪ ኩዕሶ መርበብ ኩዕሶ ሰኪዔት ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ኣትሌቲክስ ምሕንባስ ቅድም ብሽክለታ ቸዘን ጨመተ ተኹስን ዘጠቃለለ ሰፊሕ ምዃኑ ገሊጹ ኣቶ ሃብቶም ኣብ መወዳእታ ስፖርት መንፈስ ተወዳዳርነት ዘሕይል ሓልሕላዊ ሌላ ዝፈጥርን ሓድነት ዘደልድል ኣሃዶኣዊ ፍቕርን ስምዕትን ዘሕድር ስለ ዝኾነ ነዚ ብዝግባእ ኣብ ረብሓ ክወዓልን ነቲ ዓውደ ስፖርት ዝሓቶን ብዝያዳ ድማ ሓይልታት ምክልኻል ዝልለየሉ ብሉፅ ስነ ምግባር ኣብቲ ቅነ ብኩሎም ተወዳደርቲ ክለባት ክንፀባረቕ ተማሕፂኑ ኣብቲ ናይ መኽፈቲ ዕለት ክለባት ብሻን ዋልታን ኣብ ዘካየዶ ግጥም ኩዕሶ እግሪ ብማዕረ ውፅኢት ሓደ ብሓደ ክዛዘሙ ከሎ ግጥማት ኩዕሶ መርበብ ደቂ ኣንስትዮ ድማ ሎሚ ኣብ ሰዓታት ንግሆ ጋንታታት ራስ ዱሜራን ሚራስን ከምኡ ድማ ክለባት ዋልታን ቀይሕ ኮኮንን ኣብ ቀፅሪ ቀይሕ ባሕሪ ብዘካየዶ ግጥም ፈሊሙሎም ኣብ ከተማ ዓሰብ ንኣስታት 10 መዓልታት ናይ ሰደቓ ቴኒስ ስልጠና ክቐስሙ ዝጸንሑ ሰልጠንቲ ተመሪቖም ጨንፈር ስፖርት ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ምስ ፌደሬሽን ሰደቓ ቴኒስ ብምትሕባር ዝተወደበ ስልጠና መሰረታዊ ኣምር ሰደቓ ቴኒስ ቴክኒካዊ ኣጻውታ ሰደቓ ቴኒስ ስልጠና ዳንነት ናይ ኣሰልጠንቲ ስልጠና ግራስሩት ኣብ ከተማ ዓሰብ ተዋሂቡ እቲ ን10 መዓልታት ክካየድ ዝጸንሐ ስልጠና 2 ደቂ ኣንስትዮ ህፃናትን 5 ደቂ ኣንስትዮ ዓበይትን ዝርከብዎም 40 ሰልጠንቲ ክልሳ ሓሳባውን ተግባራውን ስልጠና ወሲዶም ኣብቲ ኣጋጣሚ ምክትል ፕሬዚደንት ሰደቓ ቴኒስ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ መንእሰይ ዓሊ ዒሳ ኣብ ዘስምዖ መኽፈቲ ቃል ዕላማት ስልጠና ህፃናት ኣብ ሰደቓ ቴኒስ ንምምልማልን ንምዕባይን ህፃናት ኣፍልጦኦም ናይ ተወዳዳርነት መንፈሶምን ንኽዓቢ ብቑዓት ደያኑን ኣሰልጠንቲ ንምፍራይን ዘተኮረ ስልጠና ከም ዝኾነ ገሊጹ ሓላፊ ቴክኒክ ሃገራዊ ፌደሬሽን ሰደቓ ቴኒስ ኤርትራ ስሞን የማነ ብግደኡ ዝተዋሃበ ስልጠና መሰረታዊ ኣምር ናይ ሰደቓ ቴኒስ ቴክኒካዊ ኣጻውታ ሰደቓ ቴኒስ ዳንነት ከም ዝነበረ ብምጥቃስ እቲ ስልጠና ካብ ክለ ዕድመ 11 ክሳብ 17 ዝዕድሚኦም ክውሃብ ከሎ እቲ ስልጠና 80 ሚእታዊት ብግብሪ ዝተሰነየ ብምንባሩ ሰልጠንቲ ብቐሊሉ ክርድኦምን ተፈታዊ ክኸውንን ከም ዘኽኣሎ ሓቢሩ ወኪል ተመረቕቲ ትምህርቲ ሰደቓ ቴኒስ ንዝጸንሖም ስልጠና ዘዕቢ ኣብ ርእሲ ምዃኑ ተፈጢሩሎም ንዘሎ ዕድላት ተጠቀምቲ ብምዃን ቀሲሞሞ ዘለው ፍልጠት ናብ ህፃናት ሰልጠንቲ ኣብ ምትሕልላፍ እጃሞም ከም ዘበርክቱ ገሊጹ ኣብ መዛዘሚ ሓላፊ ጨንፈር ስፖርት ዞባ ኣቶ ኢብራሂም ሳልሕ ብወገኑ ስልጠና ሰደቓ ቴኒስ ኣብቲ ዞባ ንፈልማ ግዜ ዝተዋሃበ ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ንዝረኸቡ ዕድላት ኣብ ግብሪ ንኽሰርሕሉ ፃዕርታቶም ክሕይሉን ኣዘኻኺሩ ሓምሻይ ሰሞኑ ኣቕጢሩ ዘሎ ግጥማት ሊግ ዓንሰባ ዝሓለፈ ቀዳምን ሰንበትን ብ4 ግጥማት ቀፂሎም ተኻይዶም ብቀዳም ኣብ ዝተኻየደ ግጥም ኣቐዲመን ኣልነስር ኣንጻር ገዛባ እንዳይን ፀወተን ኣካይደን ኣልነስር ፀወታ ምስ ፈለመ ክሳብ 15 ደቂቕ ኣብ ዘሎ ግዜ 3 ሸቶኽ ተመዝግብ ብምኽኣላ ድማ ደገፍታ ክሰራሰርዮም ተራእዮም ገዛባ እንዳ ብዘካየድዎ ፈተነታት ኣብ መበል 19 ደቂቕ ካብ ወጥሪ ተላቕቃ ሸቶ ኣመዝገበት ኣልነስር ኣከታቲላ 2 ሸቶታት ብምውሳኻ ነጥባ 5 ክባቢላ ንዕረፍቲ ምሪሓ ድሕሪ ዕረፍቲ ገዛባ እንዳ ፀወታ ካብ ምጥቃዕ ናብ ምክልኻል ቀይራቶም በዚ ድማ ዝኾነ ሸቶ ከይተወሰኸታ ፀወታ ኣልነስር ንገዛባ እንዳ 5-1 ብዝኾነ ውፅኢት ረቲዓታ ዑመር እድሪስ ድማ ካብ ኣልነ
النسر بلوز تتصواتاي نايزا قطم تتصويعهم سعيبا السحل أنصار القاشن قطيما أبز قطم السحل عبلاليت كوين قريبا قد معرفت دما 4 شوطوا مزقيبا تتصوتي القاش بقعاتهم كنت أبارقو كان تخالو نشوطو زبقعاكو عساسو جن كسرحي ترأيون 4 بارو دما نعرفتي أمريحن نحرفتي السحل نابدات القاش مصقع أي قدفتن كم وصيتو المخلط شوط بموسخان وصيتا ناب شدوش تبادو كبابيلاتهم بدحر زي زخنا شوط كوسخ بزي مخالو صوتا شدوش تبادو تزازيمو وائل إدريس كاب السحل دما زبلت تتصواتاي نايزا قطم تتصويعوم عن سبا أنصار دندن لا سال أنصار السحل أبتناي سنبت قطم سرخبا كلاباتين قانت عن سبا أبشار شاي دغب من قد تبلو تتصواتاي زخنا فتحي حسب الله شوطو مسرخبت دو كتبل أي كالتن دندن تنفاز زخل أخلت شوط موسخ دما نعرفت سلس بادو مريحة وصيام تعرفت دندن هم كل خرزر هبت صوتها تختيلا انت خونا قلنا عن سبخت قطاي كالتن كلتا فتصوم قلع رخيبها عرفتي حموشت الشوط بمزقاب صوتها بعود قانت عن سبا شوعات ببادو تزازيموم نقانتو 4 شوط بمزقاب سوبر هاتريك السرحة فتحي حسب الهدما زبلت تتصواتاي نايزا قطم تتصويعوم لا سال أنصار السحل كتسيلن زقط أما كلابات نيرن أبز صوتا السحل بلوس من قصة قصاريام أما بسلاسان سلسان دغدمان لا سال ديسمبر شوطو أمزقيبات صوتا كتمرح ترأيام لا سال ونفتنتات بمكياد نابلدات متصقع قدفتن حلاولدات السحل كحلفنجن أي ترأين الساحل زرخبت تافوصم قلع كتقملا بزي مخالا نطبي كسيرا لا سال بمنقدي دجن محري شوط بمركبا بمعرض زخنو صيتيان عرفت مريحا اب السحبه كالاي ابراهيم مسمر متقعتا زدلدلت لا سالم اب صادق شوطو دقيمام صوتا بحيال منقسقاس كوان تقصل شوطو كمزب زي مخالو لا سال بصبيب كلته بحده اب لعلي الساحل تعويتا بلو تصاوتاي دمات دجن محري كابلا سالو خينوم أب قطمات ليق عن سبا قانتا عن سبا بعسرت حموشتا وهل نتبيك تمرحو كلام كلابات الهلالن النسرن دما يسعب آم واركز خبركم تخطاتلتين هلو مسلمون تحسطونا أبزي نزازم بمكتالكم أزينا نمسجن سلام